سلام عزیز یولداشلار، چوخ خوش گلمیسینیز بو ویدیویا. من امیر ایکس، من و بو گون گلمیشیک بازی‌یه، Resident Evil Revelation یا بو جور بیر شئی، یا ادیتور بغلده آدین گتیر بوردا، یا بو طرفده فرقی یوخدور. Revelation اولاجاق. هه، Revelation کی، قبل کی پارت اؤرگشدیک. اگر قبل کی پارت باخیرسینیز، بغله گلین، باخین. قبل از شروع ویدیو، لایک، کامنت، سابسکرایب ائله‌یین و کئچین گئدک. اگر کی قبل سن ده دئدیم اونو، یاخشی. نمنه قالدی؟ هه، تزه میکروفون. هه، ده، او دا کی قبل کی ویدیودا اؤتورو وئریرلر. یاخشی. قبل کی ویدیو تیریقلادیق و میکروفون ایشله‌مه‌دی. میکروفون ایشله‌مه، ولی الان شاید ایشله‌یه، شاید ده بیلمیرم. شاید ولی ایشله‌یر، غلط ائله ایشله‌ییر. وورور قیچیسی. یا نمنه، یاخشی، کئچین گئدک. بلی. قبل کی پارت بوردایدیق. یاخشی. امتحانش می‌کنم. باشه، منم ببینم اینجا چی پیدا می‌کنم. یاخشی، ایندی من دریافت شد. من می‌رم کریس آی، سنین اوزووه توپوروم. یعنی بیز تکمیزه بوردان گئده‌جک. الان یا. حوجام، گولله وار، گولله گؤتورک. بابا، بو نه وضعیتدیر آخی؟ گولله، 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 گولله. هه، هه، اینجا هنوز برقده، یاخشی. یا، گولله. گولله او شئی هاردان گؤتوردوک؟ حوجام، هانی؟ چون عزیزم، ماه محرمده، اونا گؤره گرک ال ائله‌میر. ماه محرم. یاخشی. حوجام، هانی؟ گولله شئیین ایچیندن گؤتوردوک دا، یاخشی. بسم الله الرحمن الرحیم. دؤوره برده بیر شئی، هه، بوردان گؤتوردوک، حس ائدیرم. حوجام، بوردا بیر شئی یوخدور. اولدو بوشونا. بورادا دا اولدو بوشونا. گولله منیم الان نیازیمدیر. بورادا باغلیدیر، یاخشی. هه، بو حاجی کاظمدیر کی، بوردا سلاخ اولوب. قبل کی پارتدا، اگر باخماییبسینیز، گئدین باخین. اورا باخماسانیز اصلا بو جذاب گلمز. بو ادامه، البته منه ربطی یوخدور. بوردان دوشسه آدام آشاغی نه اولار؟ گؤره‌سن گئدیر، یاخشی، هله گئتمیر. گئتسه‌یدی یاخشی اولار. یاخشی. گده‌نین یاریسی هیولادیر، یاریسی آدامدیر. گل، هر یئر باغلیدیر آخی. هه، بوردان گئده‌جک آشاغییا. یوخ، اوستودور. آشاغیدا. آخی بورا گلمیشدیک بیز آخی، گئتمیشدیک آخی، نه جور؟ فیکیر ائدیرم من گل، من نییه قئییدیرم؟ من ائله اورادان گئده‌جکدیم. 2 آی آمما، 2 آی. 2 آی ایشین. اولسون، کشتی بئله-بئله اولور، آدام دئییر، بلکه کشتی‌نین ایچینده‌دیر. دوغرودان دا کشتی‌نین ایچینده‌ییک. او قدر نورو وار ها، نوشتنیش. معلوم دئی نمنه یازیب. یاخشی. الان ما داریم میاییم، ما داریم میاییم، بئجیریم هیول میولو. یا الله، سلام، سلام. گل، سن بونون هاراسین قوتلاییرسان آخی، یالانچی. گؤر، من بونو اسکن ائله‌دیم. یوخ، اسکن ائله‌مه‌دیم، یاخشی. آی، الان این جونور خیلی به جسدهای توی ساحل شباهت داره. هه، چوخ شباهتی وار. یا. یاخشی. فیکیر ائله‌میرم ها. آها، شئیده. یاخشی. بوردا تخت‌خواب گؤروروک، بیر ایکی ده زهر وار، کسه. سس گلیر. گل، سس گلیر. آی وای. گل ده. گل، گل گؤروم بورا، گل گؤروم. گل منه، گل، من قیزام ها، ولی یوخ، اوغلانام. گل منه، من بیچاقلا سنی اؤلدوررم، نئجه یا؟ هله اسلحه‌نین تیتره‌یین هئچ ائله‌مه آل. گل قاباغا، گل، گل قاباغا. هه. گئتدی گودازا. یاخشی. گولله مولله زاد یوخدور بوردا. گولله یوخدور. فلش‌لایتیمیز دا اوتوماتیکدیر ده، من نیاز دئییل. به. بیر شئی، بیر شئی، بیر شئی. بیر شئی، بیر شئی، بیر شئی، بیر شئی ایسته‌ییرم. بیر دنه شئی ایسته‌ییرم. یاخشی. آها، بازات. دولودور بوشونا. بو دا کی بوشدور. آها، بیر دانا دا. باخ، بو دا کی بوشدور آخی، بابا، بیر شئی یوخدور. من گولله مولله زاد. دئمک هئچ شئی یئمه‌میشیک. فعلاً. یاخشی، بوشو. آی، هاوا نه سویوقدور. بلی. اساس ائله‌ییرم من بیر داها اورا نه اولور، شئیسه ده اؤتورم. یاخشی، بورا قیفیللی. اورا کیلید ایسته‌ییر. سلام. ائششن. یاخشی. ابوالفضل. گده اؤلدوردولر او قیزی، قوی قاچاق. گده. گؤتونه زادینا. یاخشی، او گئتدی گودازا. گل، اؤل. اونجا چه خبره؟ یه بازمانده پیدا کردم، هرچند دست BOW زندانیه. کی بود؟ هنوز دارم سعی می‌کنم اوضاع رو درست کنم. فعلاً سیچمیشیق. دئ. یا، کیلید تاپدیق. پارکر، از زنه چیزی دستگیرم نشد، اما یه کلید پیدا کردم. دریافت شد. نگهش دار. ممکنه لازممون بشه. یا، کئچدیک. هله نه یاپاق؟ آها، گولله. گولله وئر. گولله بده من. ابوالفضل. چه موجود کریه. هئچ معلوم دئییل، قیزدی، کیشیدی. گل، گؤرمور. گل، گؤرمور. سن دئییرسن به، من سندن قورخورام. من سندن قورخمورام، من سندن سیچیرام. یا، یعنی او حدده. کریسو پیدا کردم. هه. بیا سمت من. هه، یورولمایاسان. یاخشی. فیکیر ائله‌میرم بو راحتلیقدا گئدک، ولی خوب. ائششن. زهرمار، سیچدیم. گده، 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 نه‌تر؟ دیلی ائله بیل کالباسدی. گده، دیلی کالباسدی. گده، اؤل، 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 اؤل. یاخشی. حلّیدیر. بیر دنه شقلت وئردی. یاخشی، چون damage یئمیشیک، بیر دنه قرص آتاریق. کیم ائله گئتدیکجه بونلار گله‌جک، هه. قشنگ فیکیرلنیر. قوی گولله‌لریم حئیفدیر. گده به، سو سال ایچری‌یه بابا، کالباسدی نمنه؟ هله اوستونده کالباس، آغزیندا کالباسی وار. گل، کالباسو یئ. اهو، هیر. گل، کالباسو یئ، بیر آز هامبال اوغلو هامبال. گده. گده، نئجه یعنی منه؟ و گده، گینه نه قدر بوندان چاتیرسین، قورس وئره‌جم. آی بابا. ها، گولله قورتاردی. گولله‌لریم قورتاردی. گده. گده، گولله‌م قورتاردی. گل گؤروم قاباغا. گل گؤروم قاباغا. گل، اؤل. حامبال برقی. یاخشی، اسلحه‌م سیچدی. ایندی اسلحه‌مین شیخابی یوخ. یا، چاردیق. گلیرم، باخ، گده. یاخشی، جانیم. بدو، باید به کریس کمک کنیم. گل، گل گؤروم هانی کریس. سلام، کریس. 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 وای. کریسین تپه‌سی چیخدی. به، نییه پلاستیکدیر به؟ این دیگه چیه؟ پلاستیکدیر. اوه، عالیه. هه، چوخ عالی. الان بیز نه اولدوق به؟ گئتدیک 3 ساعاتدا اؤزوموزو جیریریق. یعنی الان گئتدیک گودازا. یاخشی. بو جور آخیری نمنه اولور؟ وقتش رسیده که حقیقت رو بفهمید. ما ولترو هستیم. بلی. اللرینیز آغریماز. Episode 1 قوتولدو. Yeah. و مرسی کی، شوخلوق ائله‌ییرم. کئچین گئدک و ادامه‌ی داواریستان. ادامه‌ی داواریستان. ادامه‌ی داواریستان. ادامه‌ی داواریستان. اول save. یاخشی. ایندی next. آنچه در اقامتگاه اهریمن گذشت. ارتباطمون با کریس و جسیکا قطع شده. بورادا نه اولدو؟ سیگنالشون توی اقیانوس قطع شده. کوئین زنوبیا؟ کوئین زنوبیا. توی کشتی. هیچ آثاری از زندگی نیست، اما حس می‌کنم یه چیزی این دور و بره. یاخشی. کالباسینی چیخارتدی باخ گینه. اصلاً خوب نیست. تو کجایی، کریس؟ آلا. کریس! وای، کریستیانو رونالدو. این دیگه چیه؟ عالیه. هه، چوخ عالی. وای، وای. وقتش رسیده که حقیقت بابام، 3 ثانیه بوندان قاباق. 3 ثانیه بوندان قاباق. Resident Evil Revelation. یاخشی. بلی. آمما یاخشی، دیز-دیز قوی گؤروم قولاقلاریم قاشیندی. ای وای. هر کسین قولاقلاری قاشینسا، یعنی قاشیق قاخ، یو، اؤتو وئردی. یاخشی، و آمما حاضر اولدو، گلدیک. باخ، بو نه؟ P. خوب. بورادا قشنگ گئیینیب، باخ. حتماً دوربین، گیر گؤتونه باخ. آروم‌تر، کریس. گیر گؤتونه، دوربین. تقریباً رسیدیم، جسیکا. یا، جسیکا. امیدوارم همینطور باشه، قیافه‌سی عوض اولدو آخی به بونون. بو دا سیگنالا نشون می‌ده کمی اون طرف‌تر یه اردوگاه هست. کریسه اوخشاییر. احتمالاً بو کریسدی، بیز موز. شاید به خاطر هوا باشه، اما هنوز نمی‌تونم با مرکز ارتباط برقرار کنم. یا، کریس. احتمالاً فکر می‌کرده مدت زیادی اینجا گیر بیفتیم. کریس بورادادیر. بیز ده اورادا، او قیز دا اورادا، والله. یا، گئدک گؤرک. بورادا کیم اؤلدوره‌جک؟ گل، گل قاباغا، نفس چک. نه دئییرسن؟ وورورام اؤله‌سن. یاخشی. آمما گده‌نین بئلینده. نمنه، نمنه؟ وای، هواپیما. وای، هواپیما، وای. خدای من، سقوط کرد. وای، سقوط ائله‌دی. این دور و بر نباید کشتی وجود داشته باشه. احتمالاً زاد اؤزو اوسته اؤتور. اطلاعاتی که از ولترو به دست آوردیم پول بود. یاخشی. گل، باشیوا داش دوشسون. اورادا سندن اؤترو اؤزلرین جیریرلار. سن ده بورادا بوندان گلمیسن عشق و حالا، توی اوزووه باخ. نتیجه‌گیری همهٔ کسانی که بئله. نتیجه‌گیری ائله او جور اولار دا، ائله او جور اولار. هه، اوزاقدان دورانلار. باخ، باخ، بونون اسلحه الینده‌دیر، بیر اسلحه‌سی ده جیبینده‌دیر. هیچ کس از اونجا زنده بیرون نیومد. هه، هئچ کس. محل رو بررسی کن. اگه چیزی پیدا کردی بگو. محلی بررسی ائله‌یک، یا. اول اسکنی چیخاداق، شئییمیزی قورتاراق. آها. یا، گل، من فیشه‌یی نئینیرم؟ اصلاً، شئی، اورا دا دوبله ائله‌یه‌یدینیز دا، بیکارام من. آها. نمنه‌دیر؟ دئمک کی، گولله‌دیر. آی، سیچیم گولله‌یه. هه. بونون آغزینی آچیم. آغزینی آچ به. من آثار خفیفی از ویروس پیدا کردم. آی، چه چیزی. کریس، واقعاً فکر می‌کنی دوباره سر و کلهٔ ولترو پیدا شده؟ گفتنش سخته. باورم نمی‌شه از اون حادثه جون سالم به در برده باشه. ولی باورت بشه کی، در آوردی. سلام خلبان. یورولمایاسان. یاخشی. بیلمیرم نمنه ایدی، اونو باید واسمون سرنخ می‌ذاشت. بذار ببینم. داشتن می‌رفتن سمت فرودگاه ولکووین ماکی. اگه اونجا باشن، باید ما رو ببره اونجا. یاخشی. ایندی نه دوشه‌جک، ایسه گله‌جک. بوردا. یا، گؤتوروم گولله. گل گؤرک. یاخشی. گئدین، گئدین، رد اول. الله. ایندی ده دالییا قاییتماق اولماز. امکان‌پذیر نمی‌باشد. یاخشی. ای، موس نییه ترس؟ آها. گده، موس نییه ترس اولدو به؟ یوخ، دوزدور. من زهرمار سیچدیم. زهرمار. ای وای، بونلار نمنه؟ گده، گده. گده، اؤل دا، گده. یعنی هواپیما این چیزا رو حمل می‌کرده؟ اینطور به نظر میاد، نه؟ دمیج یئدیک دا، بابا، پوخ. یاخشی. الان. الان. الان یاخشی. الان گل. گل گئدک گؤرک نمنه در انتظاریمیزدیر. بوردان گئدک، یا اورادان فرقی یوخ، گل بوردان گئدک. آها، بوردا چوخ، آها. اول بو گده ووراق. ای بابا. گل، نه جور گلسن؟ گده. کئف ائله‌ییرسن، بیچاقلا. بیچاقلا، باخ، بیچاقلا. گل اوسته. گل، نئجه یا؟ گل باس ائشییه، بابا. نییه اؤلمور؟ بابا، بونون نییه ایچی آچیقدیر؟ یا، بونون نییه ایچی آچیقدیر؟ یاخشی. ایکیسی ده بیر یول ایمیش، فقط بورانین پله مله‌سی. یا الله. باج یئدی. گل، گل سن. یو، نمنه‌دیر، بیلمیرم. ایچینه ایت میت زاد یوخدور. گده. زهرمار گده هانی؟ گل به پوخ. هانی؟ گده، نئجه یا؟ گل، بوردا بیر بئله ایتله پوخ یئییر آخی. گل، گل، گؤروم قاپا. گل، چیراجی‌یا. ای بابا، ایشیمیزه، گوجوموزه بیزیم. الله. گل قاباغا. گل ده. آچیل گؤروم آخی. ایشیمیزه بیزیم. گوجوموزه بیزیم. بابا، گؤتور ده. گؤتور نیاز. هه، بو کی نیازیمیزدیر. یاخشی، اونو تیخاریق. اورادان گئتمه‌ریک. جیل بود، نه؟ حواستو جمع کن. قبلاً همکارت بود، نه؟ خفه، هه. قبلاً همکارم بود. جیل هانسیدیر؟ همان او قیز. داشتم. همینطوری پرسیدم. گل، منظورون نه‌دیر؟ بلکه ایسته‌ییر آروادی آلا. یا. فیکیرله‌میرم کولتونا مولا اؤلدوره بیلک، ولی اولسون. ولی گولله گؤتورمه. قوی گؤروم نه قدر من گولله. ها، دولودور بابا. گل بورا، خیار. یاخشی، او دولودور. هئچ بیلمیرم بونو نه جور آتالیم. بو نه‌دیر؟ گیاه وئر. یا. گل بورا، میدا. میدا. اوخ. گل، هارا گئدیرسن به من؟ یا. آی، آی سنین آغزیوا من ائششه‌یین سیچیم. دئمه کی، ایندی بوردا هامی گله‌جک حمله ائله‌یه. کریس، حالت خوبه؟ تمامه. نمی‌تونم تکون بخورم. صبر کن، الان. گده، بو نمنه‌دیر آخی؟ گده‌لر هانی به؟ لعنتی. گده‌لر. گل، اؤلون، قورتارین گؤرک، آقا. من اؤلوم، قوتولون دا. گذشت ائله‌یین ها. زاد چوخ موخ. 80 تام کی، آمما نه قدر کول. گل ده، گل گؤروم هانا. گئت، گئت. سیچدیم، سیچدیم. گل قاباغا. بابا، گئت جهنم اول آشاغییا گؤر. آخی قیز. گل، اؤلورم، قیز. قیز، اؤلدوم. اؤلدوم، گؤتورنیم یوخ. اؤلورم، اؤلمورم، اؤلورم. گل. اؤلدوم. می‌تونی وایسی؟ گل. ممنون. حالم خوب می‌شه. ها، باخ، اؤلندن. ببخشید که حرفشو پیش می‌کشم، اما حرف چیه؟ گده ده، من اؤلدوم دا، من اؤلدوم. به جیل اعتماد داری؟ من به شما اعتماد دارم. ضمناً اعتماد در عمل به وجود میاد، نه حرف. ایشیمیزه بیزیم. مثل همیشه، کریس، همه چیز فقط به شغلت مربوط می‌شه، نه؟ ای بابا. دا گلمه‌یین ها منیم، دا اؤلورم. پوخو گبی یول گؤتور بورادان. تئز اول، گده. دا من اؤلموشم آخی. من اؤلموشم. نگاه کن، اونجا باند فرودگاه‌ست. قایم شو. یاخشی. آها، فرود، هواپیما. اینجا فورت والاس، صدامو می‌شنوی؟ کریس صحبت می‌کنه. صداتون رو می‌شنوم. حالتون خوبه؟ کجا هستین؟ یکی اینجا دخالت کرد و سیگنالا قطع شد. توی فرودگاه هستیم. لعنتی، همش تله‌س. منظورت چیه؟ من جیل و پارکر رو به مدیترانه فرستادم. الان ارتباطم باهاشون قطع شده. از اون موقع ازشون خبری نیست. چطوری؟ اینجا چه خبره؟ کریس، بهتره یه نگاهی به این بندازی. غیر ممکنه. وای، اولترون. آه، برایان، از این خوشت نمیاد. ما قلعهٔ ولترو رو پیدا کردیم. پس داستان برگشتنشون حقیقت داره. گده سنی گؤروم. قولون قیچیوا گیرسین، پنالتی وورسون. آره، همش تله بود. اوبراین، ما می‌ریم دنبال جیل و پارکر. امیدوارم مشکلی نباشه. نه، اصلاً، توی مدیترانه هستن. ما هم بهتون گزارش رو می‌دیم. بابا، آچیلدی، نئجه یا؟ به نظرت قضیه چیه؟ هله بو ایکینجی پارت. بعداً می‌فهمی. باید حرکت کنیم. یاخشی. الان هارا گئدیریک یا؟ بلی، و اما بو پارتیمیز بورادا به پایان می‌رسه و مرسی بو ویدیونون آخیریناجان باخدینیز. سیچدیم. بلی، من سیچدیم کلاً آخیر و مرسی بو ویدیونون آخیریناجان باخدینیز. لایک، کامنت، سابسکرایب یادینیزدان چیخماسین. اگر کی او بیریسی چنلیمیزه کی باخماییبسینیز، کی باخمایین. اورا واختیمیز یوخدور ویدیو قویاق. اگر کی سیز باخاسینیز، بو بغلده قویورام کی، باخین. و اما اگر سؤز GTA V یا آیری دوبله قورخمالی گیم یا معمولی گیم اوینایاق، کامنتلرده یازین و GTA V-nin ادامه‌سینی ایسته‌سز، کامنتلرده یازین. یا لایک، زنگوله ده قویون. آلا! تا او واخت ویدیوم قویدوم، سیچدیم کلاً یوزونه. خداحافظ. We were a pair, but I saw you there. Too much. to bed.